پاڪستان پيپلز پارٽي سنڌ جي صدر نثار احمد کوڙو پاران جاري ڪيل نوٽيفڪيشن موجب سردار مير بابر خان لنڊ کي عوام جي لاء بي انتها خدمت کي ڏسي ضلعي گهوٽڪي جو پي پي صدر مقرر ڪري ڇڏيو آهي. تفصيل موجب پاڪستان پيپلز پارٽي سنڌ جي صدر نثار احمد کوڙو نوٽيفڪيشن جاري ڪندي ضلعي گهوٽڪي جي پي پي صدر لاء مير بابر خان لنڊ جي عوام سان بي انتها محبت ڏسي ضلعي صدر مقرر ڪري ڇڏيو آهي. سينيئر نائب صدر لاء محمد يوسف ڀٽو، نائب صدر لاء سک ديو، جنرل سيڪريٽري لاء سڪندر لاکو، تعلقي گهوٽڪي لاء صدر امير حمزه خان سندراڻي کي مقرر ڪري نوٽيفڪيشن جاري ڪري ڇڏيو آهي. لائيڪ ڪيو اسان جي ويڊيو کي وڌيڪ معلومات جي لاء سبسڪرائيب ڪيو اسان جي چينل کي بيل آئيڪن تي ڪلڪ ڪيو ته جيئن ايندڙ ويڊيوز اوهان تائين وقت سر پهچي سگهن.